خىتاي-ياۋروپا مۇناسىۋەتلىرىگە كەلسەك، بۇ خىتاي-ياۋروپا ئوتتۇرىسىدىكى نۇرغۇن جېدەل ماجىرامۇ داۋام قىلىۋاتىدۇ. بۇ قېتىم ياۋروپا ئۆمىكىنىڭكى خىتايغا بېرىپمۇ تۈزۈك بىر نەتىجىگە ئېرىشەلمىگەنلىكىنى كۆرۈۋاتىمىز ئەمدى. بۇندىن كېيىنكى مۇناسىۋەت نېمە بولىدۇ سىزچە؟ بۇنىمۇ بىر قىسقا بىر سۆزلەپ ئۆتۈپ كەتسەك. يەنى بەكمۇ ناچار بولمايدۇ، بەكمۇ ياخشى بولمايدۇ. بۇ گەپ ھېلىقى مۈجمەل بىر گەپ بولۇپ قالدى، بۇنى ئاچاي. بۇ خىتاي بىلەن ياۋروپانىڭ ئارىسىدا نېمە مۇھىم؟ تىجارىي ۋە ئىقتىساد مۇناسىۋىتى مۇھىم. ھەر ئىككى تەرەپ ئۈچۈن مۇھىم. خوش. چۈنكى بۇ خىتاي ھازىر دۇنيانىڭكى ئىككىنچى ئىقتىساد كۈچى ئەمدى. ياۋروپا بىرلىكىنى، ياۋروپانى بىرلىكىنى دەپ ھېساب قىلغان چاغدا خىتايدىن بىراز جىقاراق. يەنى خىتاي ھازىرقى مۇشۇ ئىچكى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتى جەھەتتىن ئۆلچەيدىغان بولسا، خىتاي ھازىر شۇ، بۇ 2014تىكى رەقەمنى دەۋاتىمەن. 18 تىرىليون دوللار. ياۋروپا بىرلىكى بولسا 19 تىرىليون دوللار. بۇنىڭكى نېمىسىمۇ بار، ھېلىقى كىچىك سانلارمۇ بار. ئامېرىكىنى دېسەك، ئامېرىكا 29 تىرىليون دوللار. بۇ ئۈچ دۆلەتنى بىرلەشتۈرگەن ۋاقتىدا دۇنيانىڭكى مۇشۇ GDP كۈچىنىڭ، يەنى بايا دېگەن ئىچكى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتى جەھەتتىن دەيدىغان بولسا، بۇ ئۈچ تەرەپ دۇنيانىڭكى 60%ىنى تەشكىل قىلىدۇ. يەنى 67.341 تىرىليون دوللار. خوش. بۇنداق بىر ئەھۋال بولغاندىن كېيىن، ياۋروپا بىرلىكى خىتاي بازىرى ۋە ياۋروپا بازىرىدىن ئايرىلمىغاندەك، ئايرىلالمايدىغاندەك، ئامېرىكا ۋە خىتايمۇ ياۋروپا بازىرىدىن ئايرىلالمايدۇ. يەنى بىر-بىرسىنىڭ بازىرىدىن ئايرىلالمايدۇ ئەمدى. خوش. بۇ جەھەتتىن ئەمدى بىر بەك ياخشى بولۇپ كەتمەيدۇ دېگىنىمۇ مۇشۇ، يەنى ئىقتىساد، تىجارىي مەنپەئەتنى ئالالىساق دەپ. پەقەت ياۋروپا بىرلىكى ھازىرقى ترامپ ھاكىمىيىتى بىلەن پەرقلىق بولغان بىر تەرىپى، ياۋروپا بىرلىكى ھازىرغىچە مۇشۇ غەرب دۆلەتلەرنىڭكى قىممەت قاراشلىرىنى قوغداپ كېلىۋاتىدۇ. يەنى دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، تەڭ باراۋەر، ماۋۇ ئىپادە ۋە مەتبۇئات ئەركىنلىكى دېگەندەكچۇ، مۇھىتنى قوغداش دېگەندەك. بۇنى ھازىرغىچە جاكارلاپ كېلىۋاتىدۇ. بۇ جەھەتتە خىتاي بىلەن بىر زىددىيەتلىك بار. شۇنىڭغا بۇ جەھەتتىن دېگەن چاغدا مۇناسىۋەتلىرى ئۇنداق بەك ياخشى بولۇپ كېتەلمەيدۇ. ھەم رۇسىيە مەسىلىسىگە بولغان خىتاينىڭ بۇ. بولۇپمۇ بىر قانچە يىل ئەۋۋەل مۇشۇ ياۋروپا بىرلىكى خىتاي سىياسىتى ستراتېگىيىسى دەيدىغان بىر ھۆججەتنى ئېلان قىلغان. ھۆججەتتە خىتاينى بىر سىستېمىلىك بىر رەقىب دەپ كۆردى. خوش. بۇنىڭ مەناسى شۇ، خىتاينىڭكى سىياسىي تۈزۈمى بىلەن ياۋروپانىڭكى تۈزۈمى ئوخشىمايدۇ. ئىدىيەلىرى ئوخشىمايدۇ. قوبۇل قىلغان قىممەت قاراشلىرى ئوخشىمايدۇ. شۇنىڭغا بۇ ئوخشىماسلىق داۋاملىق بۇلارنىڭكى زىددىيىتىنى يارىتىۋاتىدۇ. شۇنىڭغا بىز پەرقلىق سىستېمىنىڭ ئادىمى، شۇنىڭغا ھېلىقى جېدەللەرمۇ چىقىپ تۇرىدۇ دەيدىغان. ئىككىنچىسى، خىتايمۇ دۇنيانىڭ ئىككىنچى كۈچكە ئېرىشتى. 2010دىن ئېتىبارەن خىتاي شۇنداق تېزلىق بىلەنلا دۇنيانىڭ ئىككىنچى كۈچكە ئېرىشتى. دۇنيانىڭ ئىككىنچى كۈچكە ئېرىشىش يالغۇزلا يانچۇقتا پۇل جىق ماناغا كەلمەيدۇ. يەنى نۇرغۇن ئىشلەپچىقىرىش كۈچى بار دېگەن گەپ. مەلۇم سەۋىيەدە تېخنولوگىيەگە ئىگە دېگەن گەپ. مەلۇم سەۋىيەگە ھەربىي كۈچى بار دېگەن گەپ. يەنى دېڭىز ئاستى، قۇرۇقلۇق، ھاۋا بوشلۇقلىرى قەدەر بىر كۈچى بار دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا بۇ ياۋروپا بىرلىكى بۇ خىتاي بىلەن تىجارىي ئىقتىساد مەنپەئەتى، ئورتاق مەنپەئەتى بولسىمۇ، ئابېرمەن دېگەندەك سىستېمىك دەيدۇ، سىستېمىك بىر رىقابەتلىك بار. خىتاي ئۆزىنىڭكى نېمىدە، ئىدىيەدە ۋە قىممەت قاراشتا تاۋىز بەرمەيۋاتىدۇ. ئاۋۇ ياۋروپامۇ ئۆزىنىڭكى مۇشۇ قىممەت قاراشلىرىنى قوغدايمەن دەۋاتىدۇ. خوش. شۇنىڭغا بۇ ئىش بولمايۋاتىدۇ. پەقەت خىتاي جەھەتتىن دەيدىغان بولساق، ياۋروپا خىتاي ئۈچۈنمۇ ناھايىتى مۇھىم. ئەبەقى GDPنى بىرلەشتۈرگەن ۋاقتىدا ئىككى تەرەپنىڭكى GDPسى 38-39 تىرىليون دوللار بولىدۇ. بۇ ئامېرىكىنىڭ 29 تىرىليوندىنمۇ كۆپ بولىدۇ. شۇنىڭغا بۇلارنىڭكى بۇ جەھەتتە ھەمكارلىق قىلىش جەھەتتە بىر-بىرسىنى ھېلىقى جەلپ قىلالايدۇ، بىر-بىرسىنى تارتىدۇ. ئەمما ياۋروپا ئامېرىكا بىلەن ئوخشاش بىر ئىدىيەدە. يا نىسبەتەن. ۋە ئۇزۇن يىلدىن بېرى مۇشۇ بىرلىكتە بولغاچقا، ترانسئاتلانتىك جەمئىيىتى دەپ قويايلى. بىرلىكتە بولۇپ قالغاچقا سىڭىپ كەتكەن نەرسىلەر بارچۇ. ئۇنىڭدىن ھەمەن چىقىپ كېتىشمۇ قىيىن. شۇنىڭغا ياۋروپا بىلەن خىتاي مۇناسىۋىتى يېقىنلاشسا، ئامېرىكا بۇ يەردە راھەتسىز بولىدۇ. ئەمدى ئامېرىكىنى تېخىمۇ ئاچچىقىنى كەلتۈرمەي دەپ، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىمۇ مەلۇم سەۋىيەدە ۋە مەلۇم چېگرادا تۇتۇپ تۇردى ئەمدى ئۇنى. خوش، خوش. ياۋروپا بىرلىكى. خىتاي جەھەتتىن دېسەك، ئەپەي دەيمەن دەپ، ما گەپلەر ئېچىلىپ كەتتى. خىتاي جەھەتتىن دېسەك، خىتاي مۇشۇ مۇھىم بىر پروژىسى بار. ھەممىمىز بىلىمىز، يېڭى يىپەك يولى پروژىسى. بۇ پروژېكتنىڭكى ئىككى يولى، دېڭىز يولى بىلەن قۇرۇقلۇق يول بار. قۇرۇق يول ئەمدى بىلىمىز، شەرقىي تۈركىستاندىن چىقمىسا باشقا يەردىن چىققىلى بولمايدۇ ئەمدى. شۇنىڭ شەرقىي تۈركىستان خىتاي ئۈچۈن چەت ئەلگە چىقىدىغان دارۋاز، چەت ئەلگە ئۆتەيدىغان كۆۋرۈك. كۆۋرۈك يىقىلسا، دارۋاز يېپىلسا، خىتاي چىقالمايدۇ. بۇ قۇرۇقلۇقتا نەگە بارماقچى؟ ئاخىرقى نۇقتا، يەنى نىشان ياكى بازار ياۋروپا. خوش. خىتاي ياۋروپا بىرلىكى بىلەن بىر ئىنتېگراتسىيون، يەنى ئۇيغۇرچە بىرلەشمە دېسەك بىراز ھېلىقى بەك ئاشۇرۇۋەتكەن بولىمىز. ھېلىقى بىر-بىرسى بىلەن كىرىشىپ كېتىش، كىرىشىپ كېتىش. چۈنكى بۇنداق بولغان تەقدىردە خىتاي مۇشۇ دۇنيانىڭكى ئىقتىساد كۈچىنىڭ 40%ىنى تۇتالايدىكەندە، ئەبەي ئۈچ دۆلەت 60%نى تۇتىدۇ دېدىمغۇ. ۋە تىجارىي كۈچنىڭ 60%ىنى خىتاي تۇتالايدۇ. دۇنيانىڭ ئىقتىسادىي كۈچى ۋە تىجارىي كۈچىنىڭ 40% ۋە 60ىنى تۇتالىغان بىر دۆلەت جاھاننى سورايدۇ. شۇنىڭغا ماۋۇ يېڭى يىپەك يولى پروژېكت خىتاينىڭكى كەلگۈسىندە جاھانگىر دۆلەت بولۇشىغا، بولۇپمۇ 2035تە ئامېرىكا بىلەن تەڭ بولۇش، 2049دا جاھانگىر دۆلەت بولۇش ئۈچۈن ئەڭ مۇھىم بىر ئاساسلىق بىر پروژېكت. خوش. بۇ پروژېكتكە ياۋروپا بىرلىكى قېتىلمىسا قىيىن. دېڭىز يولىنى دەيلى، دېڭىز يولىنىڭ بېرىپ توختايدىغان يەر يەنە ياۋروپا. يەنى قۇرۇقلۇقتا پويىزلار، نېمە، قارا يولدا ئىنتېرنېت دەيمىز، يەنە شۇ نېفىت، تەبىئىي گاز دەيمىز، دېڭىزدىكى باغلار، ئايروپىلان يولى دەيمىز، ھەممىسى شۇ ياۋروپاغا. خوش. ياۋروپانى يېنىغا ئالالىسا، ئامېرىكىغا تاقابىل تۇرالايدۇ. ئامېرىكىغا تاقابىل تۇرالىسا، ئۇنىڭدىن كېيىن جاھانگىر دۆلەت بولالايدۇ. بۇنى پروگراممىدىمۇ جىق دەپ كەتتىم. 2017دە خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ 19-قۇرۇلتايدا شى جىنپىڭنىڭكى قۇدرەتلىك خىتاينىڭ ئۈچ باسقۇچلۇق ستراتېگىيىسى 2035تە جاھانگىر دۆلەت بىلەن تەڭ بولۇش، 2049دا خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ 100-يىلىدا دۇنيادا بىردىنبىر جاھانگىر دۆلەت بولۇش. شۇنىڭغا بۇ ياۋروپا بىلەن بولغان مۇناسىۋەت خىتاينىڭكى كەلگۈسىنىمۇ بەلگىلەيدۇ. شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىمۇ خىتاينىڭكى ئاشۇ سىياسىتىنىمۇ، نېمە، مەنپەئەتىنىمۇ بەلگىلىيەلەيدۇ. ياۋروپا قەدەر چوڭ بولمىسىمۇ. چۈنكى ئەبەي مەن دېدىم، ئىستراتېگىيە ئورنىنى دەپ بەردىم ئەبەي، كۆۋرۈك ۋە دەرۋازا دەپ. خوش. ئەگەر ئەشەدىنلا ئىشلار چاتاق بولسا، خىتاي قۇرۇقلۇق يولدا باشقا يەرگە بارالمايدۇ. يەنى ئوتتۇرا ئاسىياغىمۇ بارالمايدۇ. ئىرانغا، تۈركىيەگە، ئۇ ياق، بۇ ياققىمۇ بارالمايدۇ. ئەلۋەتتە. شۇڭا خىتاينىڭ بۇ چۈشىنىڭ دەرھال تۈركىستاننىڭ مۇقىملىقى خىتاي ئۈچۈن مۇھىم بولىدۇ. ئۇنداقتا بۇ يەردە داۋا قىلىۋاتقان بىر ئۇيغۇرلار بار. بىر شەرقىي تۈركىستانلىقلار بار. بۇلارنى جىمىقتۇرمىسا، بۇلارنى تامامەن يوقاتمىسا بولمايدۇ. ھازىر شەرقىي تۈركىستاننىڭ ئىچىنى تازىلىدى. بىر جەمئىيەتتە ئەگەردە سەرخىللار بولمىسا، ئۇ جەمئىيەت بايا سىز دېگەندەك بىر قوينىڭكى نېمىلىرى ئەمدى. سۈرۈ. خوش. بىر جەمئىيەتتە سەرخىللار بولغاچقا، ئۇ بىر جەمئىيەت بولىدۇ. ھازىر شەرقىي تۈركىستاندىكى نېمە، سەرخىللارنى ھەممىسىنى تۈرمىگە ئاتتى. ئۆلگەنلەر ئۆلدى. يېرىم جان بولغانلار يېرىم جان بولۇپ كەتتى. يەنى جەمئىيەتنىڭ ئىچىدە بىز دەۋاتقان ئۇ سەرخىللار، ئايدىنلار، مۇنەۋۋەرلەر، بۇلار يوق. ۋە خىتاي شۇنىڭغا ھازىر قورقماي، ئۆزىگە بولغان ئۆز ئىشەنچىمۇ، ئۆزىگە بولغان ئىشەنچلىك كۈچلەندى خىتاينىڭ. شۇنىڭغا قورقماي قىلىۋاتىدۇ. چەت ئەلدە خەقلەر مېنى تەنقىد قىلسىمۇ، ۋاقتىنچە تەنقىد قىلىدۇ، مەن جايلىۋالىدىغاننى جايلىۋالدىم دەۋاتىدۇ. ھازىر قوپۇپ قىلغان ئەسكىلىكلەرنىڭ ھەممىسىنى يۇيۇۋاتىدۇ، پاكىزلاۋاتىدۇ. ھەر خىل ئۇسلۇبلار بىلەن. شۇ. پەس ئۇسلۇبلار بىلەن ئىشلىتىپ. ئەمدى سەرخىللارنىڭكى قىسمى نەدە قالدى ھازىر؟ چەت ئەلدە. دېمە، قېلىپ قالغان سەرخىللار. شۇ. ئەمدى چەت ئەلدىكىنى ھەل قىلىۋەتسە، شەرقىي تۈركىستاننىڭكى مۇقىملىقى، خىتايچە دېگەن ۋاقتىدىكى مۇقىملىق قوغدانغان بولىدۇ. شۇنىڭ بىلەن ئەبەقى ئىستراتېگىيە پروجېكتى ئەمەلىيلىشىشنىڭكى بىر قىسمى تولۇقلىغان بولىدۇ-دە ئەمدى. ئەمەلگە ئاشقان بولدى-دە. ھە. شۇنىڭغا قىلىدىغان نۇرغۇن ئىشلار بار. مەن بۇرۇنلا دەپ كەلگەن. يەنى خىتاي بىلەن كۈرەش قىلىمەن دەيدىغان بولساڭ، ئەسكىرىي كۈچۈڭ بارمۇ؟ ئىقتىساد كۈچۈڭ بارمۇ؟ تىجارىي كۈچۈڭ بارمۇ؟ مائارىپ كۈچۈڭ بارمۇ؟ جۇغراپىيە كۈچۈڭ بارمۇ؟ يەنى ھەر ساھەدە كۈچۈڭ بارمۇ؟ ھە، بەزى كۈچۈڭ بولسىمۇ ئۇنىڭ يەتمەيدۇ. بەزى يەرلەردە ھېچ كۈچۈڭ يوق. ئۇنداقتا ئەقىللىق ئادەم نېمە دەيدۇ دېسەڭ، ۋاي، قويغىنە، ئۇ تۇخۇم بىلەن تاشنى ئۇرما دەيدۇ. شۇنداققۇ؟ ئەمما مەن دەۋاتىمەن، بىر كۈچ بار، ئۇ بولسا ئەقىل. خوش. يەنى ئاللانىڭ ھايۋان بىلەن پەرقلىق بولۇپ، ئىنسانغا بەرگەن بىر نېمەت بۇ. ئەقىل كۈچىنى ئىشلەتكەن تەقدىردە ئۇنىڭدىن كېيىن يېڭەلەيسەن. توغرا. ئەقىلنى ئىشلىتەلىش ئۈچۈن باشتا بىلىملىك بولۇش لازىم، شۇنداققۇ؟ ئوقۇ. ئەلۋەتتە. ئوقۇغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ بەرگەن ئەقلى بىلەن بىرلەشكەن ۋاقتىدا تەپەككۇر باشلايدۇ. تەپەككۇر باشلىغاندا، ئەبەقى مەن دېگەن يوللار تېپىلىدۇ. تەپەككۇر باشلىغان ۋاقتىدا ئاڭ يېتىلىدۇ. تەپەككۇر باشلىغان ۋاقتىدا ئاق كۆكنى ئايرىيالايدۇ، گۇناھ ۋە ساۋابنىمۇ ئايرىيالايدۇ. خوش، خوش. شۇنىڭغا بۇ ئەقىل بىلەن خىتاينى يېڭەلىسەك يېڭىمىز، بولمىسا شوئار بىلەن، نېمە، ھېسسىيات بىلەن، بۇلار بىلەن خىتاينى يەڭگىلى بولمايدۇ. ھازىر تېخى كۆرۈۋاتىمىزغۇ، 2019دىن بېرى ئامېرىكا خىتاي ئېچىشىۋاتىدۇ. خىتاينىڭ تازا جېنىغا تېگىدىغان، بېلىنى ئۇرالايدىغان، كاللىسىنى يارالايدىغان بىر ئۇسلۇب ۋە بىر پولىتىكا تاپالمىدى تېخى. تېخى ئالدىمىزدا مۇشۇ 2035گىچە مۇشۇ جېدەللەر تېخى داۋام قىلىدۇ. 2035لەرگىچە، ھە. يەنە كۆرىمىز، يەنە خىتاينى راستتىن جايلىيالامدۇ، جايلىيالمامدۇ دەپ. خىتاينى جايلاش ئۈچۈن ئۆزىنىڭكى ئۇسلۇبى بىلەن جايلاش لازىم، چۈنكى خىتاينىڭ دۈشمىنى خىتاينىڭ ئۆزى. شۇنىڭغا ئۆزىنىڭكى ئۇسلۇبنى ئىشلىتىش. شۇنىڭغا خىتاينى ياخشى بىلىدىغان ئادەمگىمۇ ئېھتىياجىڭ بار، شۇنداققۇ؟ ئەلۋەتتە. ھە، گەپ بەك ئۇزىيىپ كەتتى. يەنى ياۋروپا بىرلىكىگە كەلسەك، ئەبەي مەن ئەڭ باشتا دېدىمغۇ، ياخشىمۇ بولۇپ كەتمەيدۇ، يامانمۇ بولۇپ كەتمەيدۇ دېگىنىم شۇ. ئەمما ئەگەردە ياۋروپانى ئۆزىگە جەلپ قىلىپ، ئۆزىگە باغلاپ، ئامېرىكا ياۋروپا مۇناسىۋەتلەر يىرىكلىشىپ، بۇزۇلۇشۇپ، بۇ ئەھۋال خىتايغا پايدىلىق بولۇپ كەتسە، خىتاينىڭكى مەقسىتىگە پايدىلىق ئىش بولىدۇ ئەمدى. ئەگەردە ئۇنداق ئەمەس، ياۋروپا بىرلىكى، بىز ئامېرىكا بىلەن مۇناسىۋەت بۇزۇلدى، ئەمما بىز خىتايغا بېرىپ، مۇنداق ھېلىقى بېقىنىپ يۈرمەيمىز بىز. چۈنكى مېنىڭكى ياۋروپا بىرلىكىنىڭكى يىللىق ئومۇمىي GDPنىڭكى كۈچى خىتايدىن كۈچلۈك. مەن نېمىشقا ئۆز ئالدىمغا بىر قۇتۇپ بولالمايمەن دەپ قوپسا، ئۇ ۋاقتىدا خىتاي ئەبەقى مەن دېگەن يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرەلمەيدۇ. يەنى ياۋروپا بىرلىكىمۇ ئۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ، ئامېرىكىمۇ بەرمەيدۇ دېگەندەك. ھازىر مۇشۇنداق، مۇشۇنچىلىك دېيەلەيمەن ئەمدى. خوش، خوش. رەھمەت.